بانی پاکستان قائد اعظم محمد علی جناح ءِ ودی بوگ ءِ روچ جوش ءُ جذبگ ءَ گوں برجم دارگ بوگ ءَ اِنت۔ تیوگیں ملک ءَ موکل اِنت ءُ ہاسیں مراگش برجم دارگ بوگ ءَ اِنت۔ روچ ءِ بندات توپانی سلامی ءَ گوں بوتگ ءُ کراچی ءَ ہوار دراہیں مزنیں شہراں وڑ وڑیں مراگش اڈ دئیگ بوگ ءَ اِنت۔ قائد اعظم ءِ مزار ءَ پاکستان ملٹری اکیڈمی کاکول ءِ دست ءَ فرائض سنبھالتگ اَنت۔ صدر مملکت آصف علی زرداری ءُ مزن وزیر شہباز شریف ءِ نیمگ ءَ چہ قائد اعظم محمد علی جناح ءِ ودی بوگ ءِ روچ ءِ درگت ءَ آئی ءَ خراج عقیدت پیش کتگ۔ صدر آصف علی زرداری ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ قائد اعظم ءَ یک سیاسی جہد ءِ وسیلہ ءَ راجدپتر ءِ دورہ ءَ بدل کتگ۔ دومی نیمگ ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، قائد اعظم ءَ ہما کار کتگ، پیش داشتگ، ہما کہ مہلوک ءَ ناممکن گوشتگ، آئی ءِ بازیں محنت ءِ برورد پاکستان وجود ءَ اتکگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ قائد اعظم محمد علی جناح ءِ ودی بوگ ءِ روچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ، برصغیر پاک ءُ ہند ءِ راجدپتر ءَ باز ارزشت داریت۔ مروچی یک انچیں راہشونے ءِ ودی بوگ ءِ روچ اِنت، آئی ءَ غیر معمولی دانشمندی، سروکی ءُ دور اندیشی ءِ وسیلگ ءَ مسلماناں غلامی ءَ چہ رکینتگ ءُ یک آزاد ءُ وت مختاریں پاکستان ءِ راہ ہموار کتگ۔ گورنر مندوخیل ءَ گوشتگ کہ اے وہد ءَ پاکستان ءَ بازیں دری ءُ تہی چیلنجانی دیمپانی اِنت۔ آئی ءَ گوشتگ، قائد اعظم محمد علی جناح ءَ خراج تحسین پیش کناں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ قائد اعظم محمد علی جناح ءِ یوم پیدائش ءِ سرا وتی کلوہ ءَ گوشتگ، مروچی چیلنجانی مقابلہ کنگ ءِ واستہ مارا قائد اعظم ءِ اصول اتحاد، تنظیم ءُ یقین محکم سرا عمل پیرا بوگ لوٹیت۔ قائد اعظم ءِ اصول سرا عمل کنان ءَ پاکستان ءَ محکم جوڑ کت کنیں۔ سروزیر ءَ گوشتگ کہ قائد اعظم ءِ بلوچستان ءِ مہلوک ءَ گوں مہر درشان، بلوچستان آمد ءُ ریاست ءَ پاکستان ءَ شمولیت کنگ ءِ کوشست ءَ چہ بیت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوں بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ پد صوبائی اسمبلی ءِ باسک، پیسریگیں سروزیر نواب ثناء اللہ خان زہری، سینیٹر میر عبدالقدوس بزنجو، نوک گچین بوتگیں باسک صوبائی اسمبلی میر علی حسن زہری ءُ سینیٹر ثمینہ زہری ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ کلی سیاسی ءُ چاگردی جاورھال، امن ءُ ایمنی، عوامی فلاح ءُ بہبود، صوبہ آں درپیش چیلنجاں ہوار جتائیں امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ، منیر احمد روڈ، بلوچستان یونیورسٹی ءِ نزیک ءَ ریلوے ٹریک سرا ترندیں تراکے بوتگ۔ چہ ایشی ءِ آسرا ءَ ریلوے ٹریک ءِ یک بہرے سرجم ءَ تباہ بوتگ۔ بنداتی ہالانی ردا تراک ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ کوئٹہ اسٹریٹ کرائم ءَ کمی نیتکگ۔ کوئٹہ دمگ ارباب کرم خان روڈ اسنیچنگ ءِ ویل ءِ نیام ءَ سعید رب نواز شاہ نامیں مردمے ڈنگ ءَ تیرگواری کنان ءَ موبائل چانپتگ ءُ لس مہلوک تماشا جوڑ بوتگ، چوشکہ ورنا ہما دمان ءَ بیران بوتگ۔ کوئٹہ ءَ دستی بمب ءِ ارش ءِ دو جتائیں ویل پیش اتکگ۔ پولیس ءِ ردا موسی کالونی نزیک ءَ زیر تعمیر پل ءِ سرا دستی بمب ءِ ارش بوتگ، ہما کہ نالہ ءَ کپتگ۔ دومی نیمگ ءَ کمبرانی روڈ سرا گاڑی ءِ نزیک ءَ دستی بمب ءِ تراکے بوتگ۔ پولیس ٹیم ویل جاہ ءَ سر بوتگ اَنت۔ بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ ءَ بولان میڈیکل کالج ءِ نودربراں 28 روچ ءِ یکشل ءَ زہرشانی ءَ پد وتی نندانک ہلاس کتگ۔ نودربرانی گوشگ اِنت کہ کالج ءُ ہاسٹل ءَ دوبر پچ کنگ ءِ واستہ انتظامیہ ءَ گوں سوبمندیں مذاکرات ءَ پد فیصلہ کتگ۔ نودربراں لس مہلوک ءَ چہ اپیل کتگ کہ اے نہ ایوکا مئے جیڑہ اِنت، بلکیں تیوگیں بلوچستان ءِ جیڑہ اِنت، ایشی ءِ سرا مارا ہوری ءَ توار چست کنگ لوٹیت۔